والدین دے درجات بلند فرما۔ پیر توقیر عباس کوں نال مالک بھراواں دے خاندان دے آباد فرما۔ جتنے حاضرین اچ بے اولاد ہن، مالک اولاد نرینہ عطا فرما۔ منتقم آل محمد دے ظہور اچ تعجیل فرما۔ ساری دعا قبول فرما۔ صلی علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ آواز بلند صلوات۔ اللہم صل۔ معصوم فرمیندن، جیڑھا بندہ اپݨے گناہ دے کفارے واسطے کجھ بھی نہ کر سڳدا ہووے، اللہ اس بندے دے گناہ معاف کر ݙیسی اگر او بندہ کثرت نال ساݙی ذات تے درود پڑھدا رہسی۔ درود او عظیم عبادت ہے جس اچ لا شریک بھی شریک ہوندے۔ ایمان والیں تے واسطے حکم ہے، بآواز بلند درود بھیجن خانوادۂ تطہیر تے۔ وعدہ وفا تھی ڳیا، عزاداراں دے چہراں دی زیارت ہو ڳئی۔ ایام عزا ہن، ڈھیر ساریاں نوکریاں تے بھائی توقیر نال پیار محبت بھی اتنا ہے، ٻیا کوں چھوڑ سڳدے ہیں تے اتھاں حاضری ضروری ہے۔ دعا ہے، میں نوکری شروع کر ݙیواں بابا۔ بسم اللہ، صلوات مل کے بآواز بلند پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات۔ سيد العرب والعجم، مكي المدني، قيل في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين۔ نبی دی ذات تے صلوات۔ صاحب تاج والمعراج۔ میں بسم اللہ کراں۔ سيدنا وشفيعنا ونبينا أبي القاسم محمد جݙیں کہیں معصوم دا نام آوے، درود واجب ہو ویندے، مل کے بآواز بلند۔ الصلاة والسلام على حسين الغريب۔ آج حسین غریب ہو گئے۔ صدقے، صدقے عزادار۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ظالم ودے آہدے نئیں دی کئی نئیں منݨی، وچ کربل دے۔ تے بھاویں لکھ قرآن اٹھاوے، ایندی ماں ولی آئی۔ او ہتھ رکھ پاسے تے وی اٹھدا ٻہندا ڄا۔ حسین دی کربلا، بسم اللہ، بسم اللہ، معجزے والی مجلس ہے بابا، نوکر ہاں، ایندی کئی نہیں منݨی وچ کربل دے۔ او بھاویں لکھ قرآن اٹھاوے، ایندی ماں ولی آئی۔ او ہتھ رکھ پاسے تے وی اٹھدا ٻہندا ڄاوے۔ 3 جمادی الثانی ہر بندہ ماتمی بݨ آیا۔ کتے اعلان کر کے ودے آہدن، ایکوں خطرہ اے بھیݨ دی چادر دا، کھس ڳیاسے عباس بھرا اے۔ اڄ دیگر ویلے او اساں لٹݨی اے او۔ جی بابا، جی سید جو نوکر ہاں بابا، اعلان کر کے ودے آہدن، ایکوں خطرہ اے بھیݨ دی چادر دا، کھس ڳیاسے عباس بھرا اے۔ اڄ دیگر ویلے او اساں لٹݨی اے او۔ ایندی بھیݨ دی پاک ردا۔ جی کراں، جی کراں عزادار، بسم اللہ، بسم اللہ کراں۔ جی چاچا، چاچا فیاض، نوکر ہاں بابا، پراݨے عزادار ہو۔ اعلان کر کے ودے آہدن، ایکوں خطرہ اے بھیݨ دی چادر دا، کھس ڳیاسے عباس بھرا اے۔ اڄ دیگر ویلے او اساں لٹݨی اے او۔ ایندی بھیݨ دی پاک ردا۔ میں بسم اللہ کراں۔ جی بابا، بسم اللہ۔ اچھا، اچھا، بسم اللہ بابا، نوکر ہاں، بسم اللہ کراں۔ ایندی کئی نہیں منݨی وچ کربل دے۔ او بھاویں لکھ قرآن اٹھاوے، ایندی ماں ولی آئی۔ او ہتھ رکھ پاسے تے وی اٹھدا ٻہندا ڄاوے۔ جیڑھے حلقے دے ماتمی آئے ٻیٹھے ہو، بے غیرت اعلان کر کے ودے آہدن، ایکوں خطرہ اے بھیݨ دی چادر دا، کھس ڳیاسے عباس بھرا اے۔ اڄ دیگر ویلے او اساں لٹݨی اے او۔ ایندی بھیݨ دی پاک ردا۔ حوصلے نال بات۔ بڑی قبولیت والی مجلس ہے۔ بسم اللہ، بسم اللہ بابا۔ میں ہر عزادار دا نوکر ہاں، حکم کیتا کرو۔ اعلان کر کے ودے آہدن، ایکوں خطرہ اے بھیݨ دی چادر دا، کھس ڳیاسے عباس بھرا اے۔ اڄ دیگر ویلے او اساں لٹݨی اے او۔ ایندی بھیݨ دی پاک ردا۔ کݙاہیں نہ روویں۔ جݙاہیں روویں علی دیاں دھیاں کوں روویں۔ علی دی اولاد کوں روویں۔ توں خوش نصیب ہیں۔ اچھا بابا، اچھا بابا، نوکراں، اعلان کر کے ودے آہدن، ایکوں خطرہ ہے بھیݨ دی چادر دا، کھس ڳیس عباس بھرا اے، اڄ دیگر ویلے او اساں لٹݨی اے وا ایندی بھیݨ دی پاک ردا۔ توں خوش نصیب ہیں، تیکوں حسین دا رووݨ نصیب ہے۔ جنہاں رووݨا ہا، سید او تاں لاشاں توں ایویں گزر ڳئیاں جیویں لڳدیاں کجھ نہ۔ صدقے، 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 تیرے جڑاوݨ دی کیا بات۔ میں بسم اللہ کراں۔ اڄ کوئی وکھری روحانیت ہے۔ کوئی رووݨ ݙیوے نا۔ پیر توقیر عباس بزرگاں دا لفظ ہے، کوئی رووݨ ݙیوے، بھیݨیں دے کفن ہی بھراواں کوں روندن۔ تے بتول دی دھی تاں قبر اچ سکدی ڳئی ہے۔ آہدی ڳئی ہے، جیویں تیݙے رووݨ دے حق ہن نا، میں ادا نہ کرساں۔ رووݨ دا ݙینہہ ہے۔ میں پورا مصائب پڑھداں، جتنا توں سݨسیں۔ میں جو آپ بانی ہاں گھر ہے۔ عباس دے بعد آہدا ٻیٹھے، لوگو، ہݨ میں غریب ہاں۔ صدقے، صدقے، صدقے۔ تیاری کر آویں، تیاری کر آویں، بڑا اوکھا مصائب شروع کر کھڑا میں۔ ابتدا ہئی تے حسین دے باب الحوائج ٻچڑے دا مصائب۔ جیڑھے بے رزق یا بے اولاد ٻیٹھے ہو، میں کیا پڑھے؟ عباس دے بعد آکھس میں غریب ہاں۔ اکبر دی لاش چئیس، نس آکھا میں غریب ہاں۔ یتیم بھتریجے دی ڳنڈھڑی چئیس۔ عباس دے بعد غریب سݙیس۔ حسین دی غربت دا ہوکا کائنات سݨے۔ دور دور دے عزادار آئے ٻیٹھن۔ پوری تحصیل دا مجمع ہے، شبیر غریب سݙائے، پرندیاں توں گھونسلے چھٹے، درندیاں توں جنگل چھٹے۔ سݨا ہر کہیں ہے اولاد آلیو، جیویں 6 ماہ دے اصغر پینگھے اچ سݨے نا۔ جیڑھے باب الحوائج دے ماتمی بݨ آئے ہو، ایویں کہیں نہیں سݨا۔ میں تہاݙے کول پچھداں، 6 ماہ دا ٻچہ اپݨے پیراں تے چل سڳدے؟ شیعہ سنی ہائے کر کے جواب ݙیوائے، 6 ماہ دا ٻچہ ٹر سڳدے؟ نہیں۔ تاریخاں چا کے ݙیکھ چاچا، تیری ہائے دی قسم ہے، پینگھا چھوڑس، عرقاں دے بھار ٹرݨا شروع کیتس۔ تے میدان دا منہ کر کے چھوٹے چھوٹے ہتھ متھے تے رکھ کے ٻیٹھا آہدے، بابا اصغر دے ہوندے غریب نہ سݙا۔ صدقے، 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 تیرے جڑاوݨ دی کیا بات ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں بابا، بسم اللہ کراں۔ اصغر دے ہوندے غریب نہ سݙا۔ فضہ لڑ قنات دا ہلائے۔ بڑا اوکھا مصائب ہے۔ چاچا جی دعا کرائے، عزادار ہو پراݨے۔ شاید تہاݙے مجمع وچ میں پہلی دفعہ اے مضمون پیا پڑھداں۔ شبیر غریب سݙائے، فضہ لڑ قنات دا ہلائے۔ اکبر دی موت دا مکا ہویا مظلوم۔ پتراں دیاں لاشاں چا چا کے تھکا ہویا غریب۔ اٹھدا ٻہندا بھیݨ دے خیمے آئے، عالیہ تیں سݙائے؟ نہیں بھیݨ مری، میں نہیں سݙایا، اصغر دی ماء سݙائی۔ آخری عزادار تک جیڑھے بے رزق یا بے اولاد ٻیٹھے، شبیر خیمے دے ٻاہر آ کے رکے۔ شبیر دے کناں تے آواز آئی اے، ماں اے۔ پتر دی پیشانی چم کے ٻیٹھی آہدی، اصغر، ماں تے رنج نہ تھیویں، اڄ میݙا پیکا وطن ہووے ہا، تیکوں پاݨی ضرور پلاواں ہا۔ صدقے، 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 صدقے۔ بڑی قبولیت والی مجلس ہے بابا، جو اکھری روحانیت ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ شبیر دی اکھاں وسیاں اصغر دی ماں دے سامݨے۔ فرمیندن، میݙو ݙیکھ، میں غریب نہیں، میں حسین ہاں۔ میکوں غریب کر ڳئن عباس دے بازو، میکوں غریب کر ڳئی اکبر دی برچھی۔ اگر توں آکھیں میں پھرداں فوجاں چوں راہ گھنا ݙیواں، محمل ݙینداں، باقر پوترا ݙینداں۔ جیڑھے غریب بݨ کے آئے ٻیٹھے ہو، 3 جمادی الثانی، 10 محرم توں گھٹ نہیں اڄ دا ݙینہہ۔ تے جیڑھے مزاج دے غریب ہوون سید، او ڳالھیں ہی غریباں آلیاں کریندن۔ حسین ہئی طبیعت دا غریب۔ اصغر دی ماں دو ݙیکھ کے آہدے، پتر پیارے اصغر کوں چا محمل تے سوار تھی، پیکے وطن تے ول ونڄ۔ کربلا دا غریب آہدے، میں ڄاݨاں، میدان ڄاݨے، عالیہ ڄاݨے، شام ڄاݨے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں بابا، حوصلے نال۔ میں ڄاݨاں، میدان ڄاݨے، عالیہ ڄاݨے۔ میں بسم اللہ کراں۔ جیڑھے عزادار میرے ٻیٹھے رہندے ہو، کربلا دیاں ماواں دے حوصلے ہن۔ جیڑھی 6 ماہ دے پتر کوں تیار کر کے موت دو پئی بھیجیندی ہے۔ ایں واسطے فرمیندن، تیݙے جوان دی موت ہووے، میݙے اکبر دی جوانی کوں یاد کیتا کر، تیکوں حوصلہ آویسی۔ کربلا دیاں ماواں جھولی آلے تیار کر کے موت دو بھیجے نے۔ پہلی ماں ہے، 6 ماہ دے اصغر کوں چھوٹا جیہاں تیر کمان، ہتھاں نال زلفاں سنواریاں نس، پورا فوجی بݨا کے شبیر دے سامݨے آ رکھس۔ توقیر عباس، تیرے مجمع چوں جیڑھے پراݨے عزادار ٻیٹھن نا، سید میرے بزرگاں دی محنت ہے، جھنڈیر صاحب دا لکھا ہے بند ہے بھائی جان، بند مصلے تے روویں تاں میݙو ݙیکھیں، میں بند تہاݙے اچ پہلی دفعہ پیا پڑھداں۔ پورا فوجی بݨا کے شبیر دے ہتھاں تے رکھس تے رو رو کے کھڑی آہدی ہے، تساں بے شک پتر جوان ݙتے، ہئی مس لہندی اکبر دی۔ آہدی آپے منصف تھیسیں پیش کیتوئی جݙاں جنس اجڑی دے گھر دی۔ آہدی اے میݙا پوہرا 6 مہیناں دا، ڳئی ویل جناب دے سر دی۔ میں لکھ کھٹیا ہک توں بچ پو، میکوں لوڑ نہیں اصغر دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کراں بھائی، میں بسم اللہ کراں چاچا جی، میں نوکر ہاں چاچا، بسم اللہ کراں۔ تساں بے شک پتر جوان ݙتے، ہئی مس لہندی اکبر دی۔ جیڑھے ہتھ تیار ہو ڳئن ماتم واسطے، شبیر دے ہتھاں تے رکھس۔ چاچا جی، شبیر پتر کوں ایویں چائے جیویں قاری قرآن کوں چیندے۔ ظفر شاہ جی، جتنے سید آئے ٻیٹھن، اے لفظ میݙی ماواں دے حصے دے۔ شبیر ایویں چاتے، ایݙی ادب تے حیا آلی بی بی ہئی۔ ڳل کرے آ، نگاہ زمین دو ہوندی ہئی۔ وارث دا چہرہ نہیں ݙیہدی۔ شبیر دے قدماں دو ݙیکھیا، شبیر دے سامݨے آ کھڑی، حسین، ماں دے دل دی حسرت اے، میݙے اصغر کوں ایویں نہ چا۔ شبیر فرمائے، کیویں چاواں؟ آہدی، ایویں چا جیویں ماواں چیندیاں۔ انہاں کوں پتہ ہے ماواں کیویں چیندیاں۔ آہدی، اصغر دا سر رکھ اپݨے مونڈھے تے، میدان دے ویہنیاں تک میݙی حسرت ہے، میݙا اصغر میݙو ݙیکھے، میں ٻچڑے دو ݙیکھاں۔ سبحان اللہ، مرحبا بھائی، آفرین بھائی، بسم اللہ کرن، بسم اللہ کرن۔ میں ٻچڑے دو ݙیکھاں، میݙا اصغر میݙو ݙیکھے۔ شبیر چا کے ٹرن، بے غیرتاں دا ݙٹھے۔ ہک ٻئے دو ݙیکھ کے آہدن، فوج مک ڳئی اس۔ پتراں دیاں لاشاں چا چا کے تھک پئے۔ ہݨ قرآن میلہ گھدی آندے۔ چاچا فیاض، اے بھی جھنڈیر صاحب دا بند ہے، ملک دے ہر ذاکر پڑھے۔ مسلماناں دو ݙیکھ کے کھڑے آہدن، قرآن نہیں ناطق قرآن دا آخری ورق ضرور ہے۔ آہدے کھڑے نے، محنت ہے ݙو شاہیاں دی، ایکوں تس کیتا مجبور ہے۔ جیڑھے ماتم کرݨ آئے ہو، رو رو کے کھڑا آہدے، میں مجرم ہاں تہاݙیاں نظراں وچ، اے ٻال تاں باجھ قصور ہے۔ آئی ہکل رباب دی نہ منگ پاݨی، میکوں پتر مویا منظور ہے۔ حوصلہ، حوصلہ بابا، حوصلے نال جوانی ماݨ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں چاچا، میں بسم اللہ کراں۔ آہدے کھڑن، قرآن نہیں ناطق قرآن دا آخری ورق ضرور ہے۔ اے محنت ہے ݙو شاہیاں دی، ایکوں تس کیتا مجبور ہے۔ ماتم دا لفظ تاں ایہو ہی، آہدا کھڑے، میں مجرم ہاں تہاݙیاں نظراں وچ، اے ٻال تاں باجھ قصور ہے۔ شبیر فرمیندن، میݙا اصغر تسا ہے، مصائب بڑا اوکھا ہے، جوان برداشت نہیں کریندے۔ باب الحوائج حسین دا ٻچڑا، اوکھی دعا دل اچ رکھیں۔ بے غیرت آہدن، پیاس آپ کوں لڳی ہئی، نہ ٻچے دا کریندے۔ ٻال خود پاݨی منگے تاں ݙیسوں۔ انہاں دے ذہن اچ ہئی 6 ماہ دا ٻچہ، 3 ݙینہہ دا تسا، منہ کھلیندے بند نہیں کر سڳدا، بند کریندے کھول نہیں سڳدا۔ مسلماناں توں پاݨی منگسی کیویں؟ انہاں کوں نہیں پتہ جو اپݨے دور دا علی ہے۔ مجلس حسین بھی درس حسین ہے۔ کربلا دے مسلمان اپݨی کار سمجھدے ہن نا، انہاں دے ذہن اچ 6 ماہ دا ٻچہ کیویں ٻلیسی؟ اے سوچیندے پئے ہن، تڑپے بابے دے ہتھاں تے۔ بابا تیری امامت والا حکم ہے، انکار نہیں۔ اللہ دے ناں تے ݙس، ایہے لوگ نہیں جنہاں میݙے اکبر کوں برچھی ماری ہے؟ صدقے، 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 صدقے۔ اے میݙے اکبر دے قاتل ہن۔ شبیر فرمیندن، سچ ہے، حجت تمام کرݨی ہے۔ نبی میݙا امتحان پئے ݙیہدن۔ تاریخ پئی لکھیندی ہے، پاݨی منگݨا پوسی۔ آہدے، بابا جے میں پاݨی منگݨے تیں حسین دا پتر ہاں۔ اڄ کربلا دی تاریخ اچ لکھوینداں، 61 ہجری 10 محرم، جمعے دا روز، کربلا دا میدان۔ مسلماناں توں اڄ ایویں پاݨی منگداں جیویں میݙی ݙاݙی سیدہ حق منگا ہئی۔ صدقے، صدقے، صدقے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ شبیر عبا وچھائی، اصغر عبا تے۔ جیڑھا بندہ ہݨ تک مکاݨ اچ شامل نہیں تھیا، سید لفظ پیا پڑھداں، مصلے تے روویں نا، ہندو دا لفظ ہے۔ ہک ہندو دا لفظ پڑھݨ لڳاں، لاہور 1950، موچی دروازے، کانفرنس امام حسین دے نام نال ہک میٹنگ تھئی ہئی۔ ہندوستان دا بھائی جان وزیر تجارت ہئی، اوں کرسی تے ٻہہ کے ہک لفظ آکھا ہئی، میٹنگ مک ڳئی ہئی، لوگ روندے ہوئے گھراں دو ول ڳئے ہن۔ توں تاں عزادار بݨے، ہندو دا لفظ سݨسیں۔ ہندو آکھا ہئی، پاکستان دے مسلمانو، میکوں کربلا دے اس مسلمان دی اڄ تک سمجھ نہیں آئی، جیں کربلا دے میدان اچ ہک ایہو جیں ٻچے کوں تیر مارے، جیکوں اے پتہ کوئے نہ تیر جھلݨ دے بعد روئیندے یا ہسیندے۔ صدقے، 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 امیر ہئی بھائی۔ میں بسم اللہ کراں۔ جیکوں اے پتہ کوئے نہ، تیر جھلݨ دے بعد روہیندن۔ تھوڑی مائیک کھولیں چاچا، میں ویݨ شروع کراں۔ شبیر عبا وچھائی، اصغر عبا تے آئے۔ سوچیندے پئے ہن، ملائکہ توں تسبیح چھٹی ہے۔ زمین اچ زلزلہ آئے۔ جݙاں چھوٹے چھوٹے لب معصوم دے ہلن، ترائے دفعہ صدا بلند ہوئی، العطش۔ مسلمانو، تہاݙے دریا پئے واہندن، میں ترائے ݙینہاں دا تساں، میکوں پاݨی ݙیو۔ جنہاں دیاں لکیراں چ ماتم لکھا ہویا، جݙی رووݨ دا ایݙا محرم توں گھٹ نہیں، ایݙا درد ای اصغر دے لہجے، جیں کمینے دے ہتھیں تیر ای تیر ڈھٹھا ہے، جیندے ہتھیں نیزہ ای نیزہ ڈھٹھا ہے۔ ہک ٻئے دو ݙیکھ کے آہدن، کمینے، تساں تاں آہدے ہاوے باغی ہے نا۔ آہدن باغی نہیں، جیڑھا میدان اچ پیا ٻلیندا ہے تاں عیسیٰ دا فخار ہے، عیسیٰ ماء دی جھولی اچ ٻولا۔ آہدن حسین دا اصغر میدان اچ پیا ٻلیندا ہے۔ سیدو، جتنے ماتمی بݨ آئے ہو، فوج اشقیا اچ ہلچل مچی ہے۔ اللہ لعنت کرے شمر بے غیرت تے۔ ہرمل دا مونڈھا ہلا کے آہدے، حسین دے پتر کوں ایہو جیہاں پاݨی پلا، وت پاݨی دا نام نہ چاوے۔ اے بے غیرت آہدے، بکواس نہ کر، کربلا دے میدان اچ میں اکبر تے عباس واسطے منگایا ڳیا۔ آہدا 6 مہینے دا ٻچہ انہاں نشانہ بݨاوݨ میݙی توہین ہے۔ شمر آہدے، توہین نہ سمجھ، جیڑھا کم اکبر تے عباس نہیں کر سڳے۔ آہدے تیں اگر تیر نہ چلایا، تیݙی ساری فوج باغی تھی ویسی۔ سیدو، دل ݙکھے، میں معافی منگداں، بے غیرتو، تیر چائے جیڑھا جنگاں اچ گھوڑیاں کوں مارا ویندا ہے۔ ایں بے غیرت دے ٻچے گوݙی لئی ہے، شست جمائی ہے، ہتھ کمب ڳیا۔ ݙوجھی دفعہ ہتھ کمبا ہے، جݙاں تریجھی دفعہ ہتھ کمبا ہے، شمر ایندا مونڈھا ہلا کے آہدے، بے غیرتا، ایݙا وݙا تیر انداز ہے۔ آہدے ہک ٻچے دا نشانہ نہ بݨا سڳدا۔ آہدے شمر، بات نشانے دی نہیں، آ میں تیر چلینداں، سامݨے آلی قلات رو رو کے آہدی کھڑی ہے، جنگ ہوندی ہے نال جواناں دے، معصوم دے شست جما نہیں۔ او میݙا نازک رشتہ ای ہے۔ جی بابا، کربلا ہے، اے حسین دی کربلا ہے۔ جی کراں نوکراں، حوصلے نال بابا نوکراں۔ آہدے میں تیر چلینداں، سامݨے آلی قلات ہل ویندی ہے۔ آہدے اللہ ڄاݨے ایندی ماء ہے یا بھیݨ ہے، رو رو کے آہدی کھڑی ہے، جنگ ہوندی ہے نال جواناں دے، معصوم تے شست جما نہیں آ، میݙا نازک رشتہ ای۔ صدقے عزادار، صدقے عزادار، بڑا اوکھا مصائب ہے۔ بی بی میکوں طاقت ݙیوے، میں پڑھ گھناں، عزادار برداشت کر گھنن۔ ایݙا وزنی تیر آئی۔ علماء نے لکھے، شبیر ݙوہاں ہتھاں دے نال اصغر کوں نہ چا تے آہدا، جیندے تیر ونڄے اصغر نہ لڳاوے۔ توں آہدیں شیعہ روندے کیوں ہن، شیعہ مر کیوں نہیں ویندے؟ جیڑھے سر دا پرسہ ݙیوݨ آئے ہو، کربلا دے جتنے شہید ہن، اکبر کوں برچھی لڳی ہے، خون وہہ رہا ہے، عباس دے بازو قلم ہن، خون وہہ رہا ہے۔ اس علاقے آلیو، کربلا دا پہلا شہید اصغر ہے، حرمل تیر مارا ہے، ڳل چوں خون نہیں، ماں دا کھیر وہہ رہا ہے۔ ݙوہیں ہتھ متھے تے رکھ آہدے بابا، ہݨ راضی ہے؟ جی بابا، حوصلے نال، حوصلے نال بابا، بسم اللہ کر، بسم اللہ کراں۔ آہدے بابا، ہݨ راضی ہیں؟ میں بسم اللہ کراں، ترائے ویݨ مہر آلے پیا کرینداں۔ میں ڄاݨ کے حوصلے نال سݨدا آویں۔ اڳلا ویݨ بھائی جان جواناں دے حصے دا ہے۔ کربلا دے جتنے شہید ہوئن، اکبر دی برچھی حسین کڈھی ہے، مگر جݙاں برچھی لڳی ہے، شبیر دور ہئی۔ ہݨ ماتم کر گھنے، عباس دے بازو چائے نس، مگر حسین کٹیندے نہیں ݙٹھے۔ اولاد آلا، مصلے تے روویں، کربلا دا پہلا شہید اصغر ہے۔ او جیندا تیر حسین آندا ݙٹھا ہے، حسین لڳدا ݙٹھا ہے۔ جیڑھا تیر اصغر کوں نہیں لڳا، حسین۔ حوصلہ، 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 بسم اللہ کر، بسم اللہ کر۔ روحانیت کربلا جیسی روحانیت ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ کربلا دے جتنے شہید ہن، اڳلا ویݨ سݨدا، ہر شہید دے سراندوں آ کے حسین اوندا شکریہ ادا کریندا رہے۔ سݨ گھنسیں، اکبر دے سراندوں آئے، فرمیندن، اکبر، میں تیݙا ممنون ہاں، میݙا اللہ ممنون ہے۔ عباس دے سراندوں آئے، فرمیندن، غازی، تیݙی وفا توں قربان، میں حسین تیݙا شکریہ ادا کرینداں۔ اور جیندے ہتھ پھڑے ماتم واسطے، کربلا دا پہلا شہید اصغر ہے۔ شبیر ارادہ کیتا شکریہ ادا کراں، بابے دے ہتھاں تے تڑپ ڳیا تے بابا، میں معافی منگداں۔ سیدہ تے کیڑھی ڳل دی معافی؟ آہدے بابا، میکوں ٹردے ویلے کائی تیݙا تیر حسین کوں نہ لڳے۔ آہدے بابا، میݙا ڳل چھوٹا ہئی، تیر وݙا ہئی۔ آہدے تیݙا ہتھ زخمی ہے، میں معافی منگداں۔ حوصلہ، حوصلہ بابا، حوصلے نال۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ݙو ویݨ ٻئے کر ݙینداں تکمیل عبادت واسطے۔ میݙے بھرا دا حکم ہئی، شریعت آہدی ہے ترائے کم پیو نہ کرے۔ پتر دی لاش نہ چاوے، تھکا ٻیٹھے۔ ویݨ میݙا آخری، چاچا جی، انہاں دلاں تے نقش کرݨا چاہنداں۔ پتر دی قبر نہ بݨاوے، پتر نوں قبر اچ دفن نہ کرے۔ اس علاقے آلے سنی تے بھاویں شیعہ، پہلا غریب پیو حسین ہے، جیں تریہے کم کیتے۔ ذوالفقار نال پتر دی قبر بݨائی ہے، پتر کوں قبر سما ٻیٹھا ہے، مٹی پیندا ٻیٹھا ہے۔ زانواں تے مٹی پئی ہے، اکبر دو ݙٹھا، سینے تے مٹی پئی ہے، عباس دو ݙٹھا۔ تیݙے ویݨاں دی قسم ہے، جیݙا صابر ہا، جݙاں چہرے دی واری آئی ہے، کنڈ کر ڳئے۔ آہدا ٻیٹھے چہرہ نرم ہے، ریت گرم ہے۔ آہدا ٻیٹھے بابا غریب ہئی۔ پڑھ چھوڑاں میں آخری، اجازت ݙیندے ہو؟ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ جی بابا، نوکر ہاں۔ حوصلے نال سݨائے۔ بسم اللہ، دفنایا جو ہس، کہیں سمݨ ہی ݙتا یا کوئے نہ۔ بسم اللہ کراں۔ پیو دفن کیتا ہے، ماں دروازے تے ݙٹھا ہے۔ بڑا اوکھا ویݨ ہے پردہ دار، میݙیاں ماواں ویݨ سمجھسن۔ او جیڑھے اولاد آلے ٻیٹھے ہو، میں آہدا رہنداں، اللہ نہ کرے کہیں ماں دا کڑیل جوان مر ونڄے۔ سیدزادہ، میں تہاݙے کول پچھداں، ماں کتنے ݙینہہ روندی ہے؟ قل خوانی تک روسی، چالیسویں تک روندی ہے، رشتہ دار تسلیاں ݙیندن، ماں کوں حوصلہ آ ویندے۔ اللہ نہ کرے جے ماں دا جھولی آلا مر ونڄے، ماں ساہ ساہ دے نال روندی ہے۔ ہݨ سر دا پرسہ ݙیویں، پتر ترائے دفعہ کٹا ہے، ماں رنی نہیں۔ شام غریب آئی ہے، نہیں رنی۔ رسیاں پیندی رہی ہے، نہیں رنی۔ چاچا ظلم نکائے اتے ماں دا ماما لائی تلے پتر دی سانگ آئی۔ سارا راہ پتر کوں سانگ تے ݙیندی آئی ہے، نہیں رنی۔ جݙاں اعلان ہوئے، ہݨ حلب دا شاعر آ ڳئے۔ جیڑھے سر پیارا کیتی ٻیٹھے ہو، حلب او شہر ہے جتھاں اصغر دی ماں دے پیکے رہندن۔ دھیاں کوں پیکیاں تے ماݨ ٻہوں وݙے ہوندن۔ حلب دے شہر اچ ماں محمل توں لہہ پئی ہے۔ پتر دی سانگ ہلا کے آہدی ہے، ہݨ منگ پاݨی۔ او میݙا چوٹیاں والا، او میݙا پیکا شہر جو آ ڳئے۔ اچھا، بسم اللہ، نوکراں، حلب دے شہر اچ ماں محمل توں لہہ پئی ہے۔ پتر دی سانگ ہلا کے آہدی ہے، ہݨ منگ پاݨی۔ او میݙا چوٹیاں والا، او میݙا پیکا شہر۔ سامعین محترم، اطمینان۔